بالون كمانينا دينو لتاسري خلق كادنا نو دينو تأسري دريسه إسي منو هداسري موتي مسياني ديت أو هنري إنسونو جنونو مغان سداسري باسا خلق نوسي أنك ويتيو سري دينو جشاو سري مغانا جواه وحده ليس لنا سواه متدينة الله بشنوتي هندا كان الناس هنا أمة واحدة بري لدقنو كلاكان شكادا ولو تهجرا ولو توسكدا حكا مغان سراج ويروكي هدودا واما تطور شراك برات مودا ريتيوري وشرا متو بايشو تودا منكيل سيسرا شيطان عبادا فلا قر صادا ككلو لواه وحده ليس لنا سواه الله سمائت كويلو رسي الطيبات تالو قدرسي دريرسي كلنا إلى الله باتو تانا كاسي قاليو سيهودنو دافرين نلوسي آدمي كلانكو مخلوق نرورسي إيتو تاشي نايسي كوموتي تشاكونسي منو خلق رورسي كلانكوا هواه وحده ليس لنا سواه منا كلانكوه جبسان ويني بيفسن تاشي حسريو غرني منا جننو تقول لاناني دي ولتكنا كلاكم وياني متما جانجو للإنس والجاني دي كلاكم وينو إلا ليعبدوني وتساسي مني النار مأواه وحده ليس لنا سواه الله يا ربنا الله يا مولاه ليس كمثله دنسي لواه وحده ليس لنا سواه مناو سر ورو سادات ويبده سرسي ودانچه تين تلن نگده تين تلگين بهو كلانكو هكاده كلكان چوكوسو كلك سراكوده ولو غتساهو ودو انا ولده ادنو واغسي غتسيون تگده كلانكو ساكاده كلك وشراه وحده ليس لنا سواه الله آدمي خلق سويته خلقه خلقني رورسه وسبالانته الله حجاجو سايسي ملايكته آدم رايرنيو سجود درته ملايكة حجاجانته سجد سويته إبليس يناهو شيطان